موجود آهي، انهن کي به ڀليڪار چوندم. سعيد احمد جلباڻي صاحب ۽ بختيار علي جلباڻي فنڪار هتي موجود آهن، اوهان ٻنهي کي ڀليڪار چوان ٿي. ڍولڪ تي مظهر مڱڻهار ۽ موجود آهي، اوهان کي ڀليڪار چوان ٿي ۽ بينجو تي غلام رسول مڱڻهار موجود آهي. السلام عليڪم، اوهان کي ڀليڪار چوان ٿي ۽ اوهان سڀني جي تمام گهڻي ٿورائتي آهيان جو اوهان پنهنجو خاص وقت ڪڍي هتي آيا آهيو. اوهان کان ڪلام به ٻڌنداسين ۽ اوهان سان بلڪل ڪچهري ڪنداسين. سر اڄوڪو ڏهاڙو ڇو ته تاجل بيوس جي ورسي ملهائي پئي وڃي، ان حوالي سان اوهان جا ويچار اسان پڇنداسين ته اوهان ڇا چوڻ چاهيندو، پر ويورز ٽائيم آهي هتي مختصر بريڪ جو، ملون ٿا مختصر بريڪ کان پوء. ۽ ادي شميم حيدري سان ڳالهائڻ کان اڳ مان چاهيندم ته اوهان سڀني جي اجازت جيڪڏهن هجي ته ڪلام ٻڌجي تاجل بيوس جي شاعري سنڌ منهنجي امان، ڇا خيال آهي بابا؟ بسم الله. Sindh منهنجي امان، شان تنهنجي مٿان ڇا لکي ڇا لکان ڇا لکي ڇا لکان ڇا لکي ڇا لکان ڇا لکي ڇا، هڪ قلم هڪڙو مان، هڪ قلم هڪڙو مان، سونهن تون جي مان ڇا لکي ڇا لکان ڇا لکي ڇا لکان ڇا لکي ڇا لکان ڇا لکي ڇا لکان۔ سنڌ منهنجي امان، سنڌ منهنجي امان، سونهن تنهنجي متان ڇا لکي ڇا لکان ڇا لکي ڇا لکان ڇا لکي ڇا لکان ڇا لکي ڇا لکان۔ تنهنجي ماڻهن کي سيني ۾ سانڍيو وتان، تنهنجي ماڻهن کي سيني ۾ سانڍيو وتان، تنهنجي لاڙين لين کي به چندن چوان، تنهنجي لاڙين لين کي به چندن چوان، شال تنهنجي ڪک مان پيو هر هر ڄمان، شال تنهنجي ڪک مان پيو هر هر ڄمان، کير تنهنجو پيان، کير تنهنجو پيان، وير تنهنجو وٺان، شال ٿي شال کان ڇال ٿي ڇال کان ڇال ٿي شال کان ڇال ٿي شال۔ سنڌ منهنجي امان، هو تون تنهنجي متان، شال ٿي شال کان شال ٿي شال کان شال ٿي شال کان شال ٿي شال کان۔ هن ڪنڌيء تي ڪوڏيو جو انبار وا، هن ڪنڌيء تي جو ڪوڏيو جو انبار وا، ڪنهن ته جيجل جو جاني اکين ٺار وا، ڪنهن ته جيجل جو جاني اکين ٺار وا، هوج بالڪ سڀاڻي جو مئي ماروا، هن جي ٻولي ۽ لولي شال ڪي چال کان ڇال ڪي چال کان ڇال ڪي ڇال کان ڇال ڪي ڇال۔ او سنڌ منهنجي امان، تنهنجي متان ڇال ڪي ڇال کان ڇال ڪي ڇال کان ڇال ڪي شال کان شال ڪي شال کان۔ مڙهي منڊ ٿي، اٿي جنڊ ٿي، اڄ به جو ٽي اسر جو اٿي جنڊ ٿي۔ جا گرم کير ۾ پئي گڏي کنڊ ٿي. جا گرم کير ۾ پئي گڏي کنڊ ٿي. ان سهاڳڻ کي مان. ان سهاڳڻ کي مان. سجدو ڪيان شال ٿي شال کان ڇال ٿي شال کان ڇال ٿي شال کان ڇال ٿي شال. او سنڌ منهنجي امان سونهن تنهنجي متان ڇال ٿي شال کان ڇال ٿي شال کان ڇال ٿي شال کان ڇال ٿي شال کان. هو جي بيوس بکن تي مڙهي منڊ ٿي. هو جي بيوس بکن ۾ مڙهي منڊ ٿي. اڄ به جو ٽي اکر جو اٿي جنگ ٿي. اڄ به جو ٽي اکر جو اٿي جنگ ٿي. جا گرم کير ۾ پئي گڏي کنڊ ٿي. جا گرم کير ۾ پئي گڏي کنڊ ٿي. هن سهاڳڻ کي. هن سهاڳڻ کي دين مان سجدو ڪيان ڇال ٿي ڇال کان ڇال ٿي ڇال کان ڇال ٿي ڇال کان ڇال ٿي ڇال. هو سنڌ منهنجي امان سونهن تنهنجي متان ڇال ٿي ڇال کان ڇال ٿي ڇال کان ڇال ٿي ڇال کان ڇال ٿي ڇال کان. واه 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 تمام بهترين هن سهاڳڻ تان ڪيئن نه مان صدقي وڃان ڇا لکي ڇا لکان.